السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خير لهم، بل هو شر لهم، سيطوقون ما بخلوا به يوم القيامة، ولله ميراث السماوات والأرض، والله بما تعملون خبير. لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء، سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق، ونقول ذوقوا عذاب الحريق، ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بلوچ راج ءِ سولیں بچاں و مہروان و پردہ داریں مات و گہار و پس و عزیزاں۔ اسلام ءِ شریعت ءِ تہا اللہ ءِ رضا ءِ خاطرا ہمے پیم کہ مردم ءَ را وتی جان باہینگی ایں، وتی جان ہلینگی ایں، وتی جان ڈاہ و بیمانی تہا دور دیگی، ہمے کار انسان ءَ را وتی مال ءِ بابت ءَ ہم کنگی ایں۔ اے ہم اللہ ءِ حکم۔ قرآن کریم ءَ ترغیب دات اللہ ءِ رضا ءِ راہا اللہ ءِ داتگیں مال ءِ ہلینگ۔ و ہمے عمل و کار اللہ ءَ یک سودائی ءِ نام دات۔ و اللہ رب العزت ءَ اے معاملہ ءِ تہا انسان ءَ را، مسلمان ءَ را، مارا ہمے گوشت کہ شما وتی اے مال ءَ من ءَ پہ وام بدے۔ یعنی ہنچو کہ گوشے اللہ مئے مالک ءَ۔ در اصل اے انسان ءِ سادگی و بے وسی انت۔ اللہ کسی محتاج انت، بلے انسان ءَ را اللہ اے اندازہ اہمیت دا، اے اندازہ شرف دا، اے قدر عزت دا کہ ہمے انسان ءَ را وتی مال دستا دات و پرمات کہ تو مال ءَ خرچ کن۔ حال منی ہے، تو مرچی تئی دستا ہے، تو اے مال ءِ امین ہے، تو منی اے مال ءَ بزور و پہ ہلین و نام پکٹ، ثواب پکٹ۔ کسی ءَ را کہ مردم وقت سکی یا مدد ئی کا، ظاہر ہے آئی وژنامی سبب جوڑ۔ و چہ ہمے عمل ءَ اگر اللہ ءَ را اجری مزدی دا، جدائیں گپ۔ اے پیما وقتی کہ اے آیت دیما آہتاں، یہوداں، منافقاں، دگہ بازیں گوشت کہ نوں شریں حال ہمیش کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ خدا کم گشاد بوتا، تنگ دست بوتا، وتی مخلوق ءَ آپ و لاپ کرت نہ کن، مارا پرمائی کہ ما اللہ وام دے۔ ادا فرمان کن کہ چوناہیں کہ شما گوشے، ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خير لهم۔ ہچ بر اے خبرا وتی وہم و گمان تہا، وتی دل و خیال تہا میارنت، ہما کس کہ اللہ داتگیں مال بابت بخیل۔ مال خدا دات۔ چہ ہما بود و کمالی کہ مالی کٹیت انسان، ہما مال و کٹگے و بود و کمال اللہ داتگیں۔ بلے خیر۔ اللہ فرمان کن، اے مردمانا کہ اللہ داتگیں مال بابت بخیلی راہ رواں۔ و آ بخیلی چی پہ؟ بما آتاهم الله من فضله۔ اللہ ءِ ہما داتگیں مال کہ اللہ آیانا چہ وتی گنجاں دات، وژنودی کت۔ اللہ ءِ داتگیں مال ءِ سرا بخیل۔ گڑا اے گمان مکننت کہ هو خير لهم، اے بخیلی پرایاں شریں کارے، پرایاں بہتریں۔ فرمان بہتر انت، بل هو شر۔ ہمیش انت سودائے جاگہ، ہمیش انت سودائے چیز، ہمیش انت سودائے کار، ہمدا گنوکیں۔ نہ، فرمان کن، بل هو شر لهم۔ اے بخیلی کہ مردمی وتی ہیل و عادت بکنت و اللہ داتگیں مالے حقے کہ اللہ نام گپت کرتا آرا ادا مکن، گڑا آ بزانت کہ اے کار و عمل پرے باز خراب۔ بل هو شر۔ چہ پیم خراب؟ سيطوقون ما بخلوا به يوم القيامة۔ قیامت روچا ہمے مال جہنمی یک توکے و ہارے جوڑ کنگ بیت و ہمے مال واہندے واجہ یا بی بی گٹا بیت۔ سيطوقون ما بخلوا به يوم القيامة۔ ولله ميراث السماوات والأرض۔ اللہ کم گشاد و تنگ دست نہ انت۔ آسمانانی و زمین تہا ہرچی کہ ہستا، اے تمامیں اللہ میراث انت۔ میراث اے پیما کہ اے وقتی دگرے دست آیاں، بلے چہ اے تمامیں دستاں پچ گرگ بنت و ایوکا یکیں اللہ تحویل و سپردہ۔ سيطوقون ما بخلوا به يوم القيامة۔ ہمے مالے کہ اللہ داتگ و آیانا اللہ پایبند کرتگ کہ اے مال حق ادا بکن۔ اے مال حق ادا بکن۔ چے کہ آئی حق ایں، چلیگ، زکات، کمتر، گیشتر، ہرچی کہ ہست۔ اے شمئے ذمہ ایں۔ اچھا۔ سيطوقون ما بخلوا به يوم القيامة۔ والله بما تعملون خبير۔ و اللہ ذات شمئے کرتگیں ہر یک کار و کارپدے و عملے سر پورے سہی۔ وقتی کہ اللہ شمئے تمامیں سرپوریں عمل سہی ایں، اور شما وتی ایمانانی تہا چے نقص آورتا، آرا ہم اللہ زان۔ وتی عملانی تہا شما چے کوتاہی کرتا، شما اے عمل ہم اللہ رب العزت ذات سہی ایں۔ شما وتی عقیدہ یعنی تہا چے اندازہ سلیں رسم و رواج آورتا جاہ داتا، اے تمام اللہ رب العزت ذات۔ والله بما تعملون خبير۔ خبیر معنی یک یک تریچک و ذرہ حساب و اندازہ و مقدار ذات۔ اللہ ذات تمام رازاں سہی ایں و چہ اللہ علما، چہ اللہ قدرتا ہچ کسی در نہ کہ علم ذریعہ یا اللہ رب العزت ای ناما تالان کتا۔ مزنیں مردمان اللہ توفیق بدہ کہ بیایا و آئی کرا منندنت و آئی ہمراہ ببن۔ والله خبير۔ سر پوری وتی مالا بدے، آئی ہمراہ ببن۔ گڑا والله بما تعملون خبير۔ اللہ شمئے تمام کرتگیں کاراں سر پوری۔ لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء۔ اے یہوداں گوشت کہ اے شریں سودائے کہ محمدی خدا اہتا و گوشی کہ منا وام بدے۔ من ذا الذي يقرض الله قرضا حسنا۔ فرمان کہ لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء۔ اللہ کافرانی اے خبر اشکت۔ اشکنگا و رند یادداشتی کو، دری برت، محفوظی کو۔ و چی گوشت کہ اللہ فقیریں و ما وژنود آباد۔ سنكتب ما قال۔ اے کہ گنے وتی خبراں کہ خبر کنن، ہرچی کہ گوشاں اللہ فرمان کہ آ نوشتہ ایں، آ نوٹ ایں۔ و دگہ یک بلاہیں جرمے ایشانی عمل نامہ انتا ہم ہستیں گوں نوشتہ و ایریں، وقتلهم الأنبياء بغير حق۔ پہ ناحق اللہ رسول و قاصد و پیغمبرانی شہید کنگ مئے نامہ اعمال تہا ہستیں۔ و قیامت روچ کہ بی نقول ذوقوا عذاب الحريق۔ قیامت روچ ما آیانا جہنم دیم پہ دیمی برن و حکم کہ بلے زند بگوازینتی مرچی بعد اے عذاب تہا کہ اے ہنچیں عذابے کہ حریق، سوچو، شمارا سوچان کنت، مانداران کنت۔ وعلى كل حال ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد۔ وأن الله ليس بظلام للعبيد۔ خدا فرمان کہ ونقول ذوقوا عذاب الحريق۔ بلے سوچوکیں عذاب تہا بندی و گرفتار۔ و سبب اے تمامینانی بما قدمت أيديكم، شما وتی جندے کرتگیں کارانی سبب۔ وأن الله ليس بظلام للعبيد، و اللہ رب العزت وتی بندیانی سرا ہچ پیمیں مقدارے و اندازہ ظلم کنوک نہیں۔ ہرچی کہ بندیان کرتا آیانی وتی جندے کرد و کارپداں و اللہ رب العزت آیانا ہمانی کرتگینانی اجر و جزا۔ گوں ہمے دانکاں من شکر ہرچی وقت دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان دان مئے و شمئے کارا بیایت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله۔